السلام علیکم گلیں گوشداروک و چاروکاں، مرچی نوکیں روچ و نوکیں ولوگ ء گوما منی سلاماں قبول بکنے۔ ما یک پکنکے ء روگاناں۔ کجا روگاناں، ایشی ء شمارا ما دیما گوشنگوں۔ پکنک گوشداروکاں، اگاں کسے اینگو اتکا تو الما زانت کہ کجام جاگہ ما وتی پکنک پوائنٹ ء را فکس کتا۔ شما لازم زانے کہ آ اتکا۔ اگاں کسے نیتکا گڑا ما آ انتظار بکن، ما آئی ء ویڈیو ء اینڈ ء تک لازماً گوشنگوں۔ بوتاں، شما اے لوکیشن ء بچارے، شمارا ما پیش داراں، شما باقی پدا سرپد بے۔ شما گندگانے کہ ما وتی پسا را انو لوگ تہا کشگاناں، تاکہ ہود ما پدا مئے واسطہ مسئلہ و جیڑہ مہ بنت۔ گلیں گوشداروک و چاروکاں، اگاں کسے اولی رندا کیچ داستان سرا اتکا، اے چینل شمئے وتی کیچ داستان۔ شمئے سبسکرائب، شمئے لائک مئے واسطہ لازماً یک ٹوہیں دلبڈی و کمکے۔ اچھا گلیں گوشداروک و چاروکاں، مرچی ما آپ ء روستے بنائینگاناں، یعنی واٹر روسٹ ایشی انگلش ء گوشنت۔ یک بہترین ریسیپی کہ بلوچ ء ثقافت ء توکا یک کوہنیں ورگے، مرچی ما ایشی ء را اڈ کنگاناں۔ گندگانے کہ ادا سنگت نشتگ پشتا، یکے چائے بنائینگانی پشتا، تاش ء لیبا انت۔ اچھا سنگتاں، اے جاگہ سنگئی، دشت سنگئی انت۔ الحمدللہ، ادا ما نماز وانگ روگاناں۔ سنگت سلاد اڈ کنگاناں۔ الحمدللہ، ورگ تیار بوتا۔ شمارا ہم آ سلاہ جناں، بیائے ما شما ہور ورنے۔ مئے ویڈیو شمارا چون لگت، الم وتی کمنٹساں بدیت۔ شما اللہ ء میار و باہوٹے۔